ٹیم السلام علیکم ناظرین تساں تے کریو پہاڑی نیوز اے جے کے چینل تے میں تساں میزبان طارق انجم ناظرین سلسلہ تساں نے سوال تے انہاں نے جوابات نے سلسلے نال میں اج پھر ایک واری حاضر تساں نے سوالاں نے جواب دینے واسطے ناظرین حافظ اسرار صاحب سوال کرنے جی بلکہ انہاں آخیا کہ تساں جڑا ہے کہ گلہار شریف اس مبارک نے تقریبات تے تساں انہاں بھرپور کوریج کیتی تساں نا بہت بہت شکریہ حافظ اسرار صاحب یہ ساڈا فرض بننا سا اس آستانے جڑا ہے نا گلہار شریف دا جڑا آستانہ یا دین اسلام نے کتنی خدمت کیتی اساں جڑا کوٹلی شہر آ اس کی مسجد نا شہر آخنے تے اساں نے کچھ نہیں کیتا یہ ساڈا فرض بننا سا بھلا تساں اساں کے یاد رکھیا تساں نا بہت بہت شکریہ طیبہ رفیق بہن انگلینڈ تھوں نیک جذبات تو بعد آخنے جی کہ تساں لائٹ پر تھوڑا توجہ دیو کہ کتنے ڈارک ہوئی جانا کتنے سرخ ہوئی جانا کتنے سفید ہوئی جانا جی ماڑی بھن اساں ان شاء اللہ اس پر بھرپور توجہ دے رہے ہیں ان شاء اللہ بہت جلدی تساں کی شکایت کا موقع نہیں لبننا تساں اسی طرح اساں کی یاد رکھیا تساں بہت بہت شکریہ نعمان زیدی صاحب آنے جی کہ تساں آواز بڑی کٹ ہونی کالر مائک نہ استعمال کرو تاکہ اور بہتری رہے جی نعمان زیدی صاحب بالکل اساں ان شاء اللہ ہوں اپنے پروگرام کالر مائک ساری ضرورت ہے اساں سمجھی کہ تساں رائے نا بہت بہت شکریہ سردار محسن خلیل صاحب آنے جی جناب اساں کی تساں پر ناز آ فخر ہے سردار محسن خلیل صاحب بہت بہت شکریہ تساں اپنی رائے تو بھی اساں کی نوازنے رہا اساں کی یاد رکھیا تساں بہت بہت شکریہ شعیب چودھری صاحب سیری جٹاں تو آنے جی پورے کشمیر کی تساں پر فخر ہے شعیب صاحب بہت بہت شکریہ جی تساں اساں کی یاد رہو نال اپنی رائے تو بھی نوازو کہ اساں اپنا پہاڑی نیوز والا چینل ہے اس کی اور بہتر تو بہتر کس طرح کری سکنے ہیں تساں بہت بہت شکریہ ندیم افضل صاحب آنے جی کہ تساں نے ایک ڈرامے نے ایک مشہور ڈائلاگ آ میں جس کی کوری تے تکاں او ذرا سناؤ اچھا جی یہ ہمارا اسٹیج ڈرامہ سا ندیم افضل صاحب اساں سنی خواہش پوری کرنے ہاں جی وہ ڈائلاگ ایسا میں جس کی کوری تے تکاں او گمی تو پگڑی مارنا امید ہے اساں کی سارا ڈائلاگ پسند آیا اسی تو سنا بہت بہت شکریہ جی ساری بہن ہے کہ میں جبین صاحبہ وہ آخنے اے پہاڑی نیوز عروج ہو تم کو زمانے میں اتنا کہ آسمان بھی تیری وسعتوں پہ ناز کرے آمین مڑی بہن تساں بہت بہت شکریہ اس طرح اساں کی دعاؤں یاد رکھیا ایم جنید رشید صاحب آنے کہ ہر زبان ایک تاریخ ہونی تے اے دسو کہ پہاڑی زبان نی تاریخ کہی ہے تے کدو شروع ہوئی اس نے ارتقا نہ سفر کدو شروع کس طرح ہویا ایم جنید رشید صاحب تساں بڑا اچھا اہم سوال ہے اساں انشاءاللہ بہت جلدی اس پر ایک پورا ایک انٹرویو اساں اپنے پہاڑی نیوز چینل پر تساں سارے دوستوں واسطے ان شاء اللہ نشر کرساں تساں بہت بہت شکریہ اس طرح اساں کی یاد رکھیا آسم رشید صاحب پوچھنے جی کہ تساں اپنے جڑے مشہور ڈرامے ہیں پہاڑی ڈرامے انہوں نے نام دسو آسم رشید صاحب اس بے شمار ماڑے ڈرامے ہیں جنہ چ ایک اردو ٹیلی فلم لاج ہے چمبیلی نی کہانی خزانہ انتظار میں کبھی کبھی نکا موٹا ایک پہاڑی ڈرامہ اس کی لکھیا بھی میں سا بطور ہیرو بھی میں اس پر کام کیتا بڑا مشہور ڈرامہ ہے دنیا نوٹا نی اس طرح نے اور بھی بے شمار ڈرامے ہیں دہ تساں بہت بہت شکریہ ناظرین بے شمار اور دوست ساتھی یہ بھن بھرا نے کہ جنہوں نے سارے میں نہ تو نہ کی نہیں سکنا لیکن سارے بہت بہت شکریہ اسی طرح تساں اپنی رائے تھو اساں کی نوازنے رہا یہ سارا پہاڑی نیوز چینل آ یہ ایک ماڑا یا دوسرے یا تیسرے بندے رہنی یہ تساں سارے نے آ سارے پہاڑی بولنے والے نے آ تساں اساں کی اپنی ویڈیو بھی بھیجی سکنے ہو اس پر لکھیا ہوا ساڑا واٹس ایپ نمبر تساں اساں کی واٹس ایپ کری سکنے ہو ان شاء اللہ اج کوئی بھی تساں رائے اگر دینے ہو اس پہاڑی وچ تساں کوئی شعر غزل کوئی گیت کوئی نغمہ کوئی جس طرح نہیں بھی تساں اپنی پہاڑی زبان وچ تساں اساں کی واٹس ایپ کرو ان شاء اللہ اساں تساں کی اپنے اس پہاڑی نیوز چینل اس پر ضرور جگہ دساں اپنی دعاواں وچ می کی دیو اپنی دعاواں وچ یاد رکھیا تے اس نے نال می کی دیو اجازت اللہ حافظ و ناصر